بسم اللہ، بسم اللہ۔ اللہ بچاریں، اللہ بچاریں، اللہ تو وت ئے۔ کٹو بلکن تئی چماں۔ بسم اللہ، بسم اللہ، منی ہیال ءَ جن ءَ۔ بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ، بسم اللہ۔ تعال حبیبی۔ کٹو ترا شومی ءَ جت، اے پرشتہاں، تو بلاہانی دپا کپتے۔ السلام علیکم۔ سر، ملکموت ءِ بھیا۔ وعلیکم السلام۔ کٹورم کجا شو؟ كيف حالك حبيبي؟ من مالکان حبیباں۔ من سچویاں، سچو۔ من ہم گوشی کام نہ، من مرگ نہ لوٹاں۔ گڈو جو میرے چھوٹے چھوٹے بلوچ کنگال مانو۔ من کسان کے کسان کے چوک مانو مرگ نہ لوٹاں۔ منا قسم ایں، ما مزنیں گناہ نہ کتا۔ منا اے رندی منا اے کٹوئی کسانیں کپت کتا کٹوئی۔ منا بخشیں ذکر چنے۔ وين انت سوق؟ ہمے سوک کہ مردماں گار کن، منا ہمے سوکاں گار کو۔ منا شمیا جاں اے رندی منا معاف کنے۔ دگہ برا من غلطی نہ کناں۔ تئی سریں قسم ایں۔ تو چون ناجائز مکنے، یکے روچ دو ما برے ہنی شمارے کٹو گونی، دگہ چیزے وقتا بند، 20 یا 30 سالا بند رند بیائے من برے گو۔ چرے؟ لالا حبیبی۔ او لالا حبیبا ہوں نزانا، ما ہنو نوک دات کگن سے چون لگتگا۔ شما برے مہناز لالا حبیب جستا بکنے۔ اشانی کاری من گوشی کتا باریں رگانی چاری۔ شمارا واب جمع با۔ اے وہ زندگی اشکا وپتا۔ اے پادا، پادا۔ اے پادا، اے پادا، تر واب جمع با۔ کٹورن تو گونے، دوزہ جنت تیں۔ چو دوزہ وڑ نہیں کہ ما سچگا نہیں۔ کٹورن جنت تیں۔ ہوریں توار کن کہ چاراں بریں۔ پادا یک برے تو زندگ ئے، ترا واب جمع با پادا۔ من و زندگاں۔ ہر، اے چو دگہ وڑیں مردم اتاں۔ شمرو اے مردم نہ اتاں، اے پرشتاں گروپاں۔ پادا جلدی برینے۔ لالا حبیب کے راہ نشتہ کہ سک نامیں گرگا اتاں۔ پادا، پادا۔ سر تر گپے ہم بگوشاں، ادا مارا و گرما کشت، اے سی و نی۔ تئی ہمے وڑیں گپاں نہ منی سر کچگ داں۔ ادا لیٹرین ءِ پنامانی ہمے کور ءِ پشانی چیر نندگا من ذلیلاں۔ بچگ اے سی لوٹی، ترا کارچے بلگاں۔ بلے کم و ناکاما کولری و بوتیں۔ یکی تئی ہمے نا، بوت ترا کولر و اے سی دست دیاں۔ یکی یا کلام بجنا۔ ترا اللہ جت، اشی مارا کشت۔ کاٹ بلگا کٹور کا مارا تباہ کو۔ درست اتکاں، ادا کئے اوشتی ماست، وا کٹورک وا۔ تو زہم جان، تو ادا قسمے سرگ نکو۔ ہمے چاریں دانہ تیر نہ تو وتی ہر جان جتن ترا کانچ لنگا کجیں سنگ نے۔ وتی رستگیں بنینکا جتن۔ چون وبال بوتے دوئیں من سر باتاں کپتے۔ من مہتابا چورا کنے چون من چون۔ کانچ لگا منی ہمے چگلکاں چورا کنے۔ شیندے چومی حوالدار۔ آئے۔ السلام علیکم۔ منی نام سیٹھ داؤد ایں۔ گڑا من چون کناں با؟ منی نام سیٹھ داؤد ایں۔ ہو نا، اے نام وش نہ ایں، بدلی کن، شریں؟ تو مئے ہند و دمگ ءِ نوکیں ایس ایچ او ئے، من وت تئی چارگ ءَ اتکگاں۔ من وت چوشیں شررنگے نہ آں کہ تو منی چارگ ءَ اتکگ ئے۔ اے منی چپیں نیمگی بچارے، شریں؟ اے منی راستیں نیمگی ءَ چمے کورے نہ گندی، شریں؟ ترا کارچ بلگنی پدا چکیں۔ نا سر، گند و گدارے کنیں، گپے جنیں۔ تو پورا زاماتی ءَ اتکگ ئے کہ نندیں گپ جنیں؟ نا سر، چو مگو، چاہ و چلیمے کنیں، مئے شمئے پجاروکی بی۔ سر، چاہ تاک نی، التگاں۔ اشکو، ترا کارچ بلگا کٹوشی چاہ تاک نی۔ تو چکا دگہ رندے بہ چاہ و چلیمے بکن، شریں؟ سر، اے واجہ ایں۔ چپ، ترا کارچ بلگا۔ تئی للک دارگ نبی، ہر وقت دراجیں۔ دا واجہ نے پولیس تانے، دا واجہ کائی نے، شریں؟ نا سر، مشکل نہیں۔ اگاں شمئے کرا وہد نے، من باندا کایاں۔ رشوت دیگ ءِ جرماں ترا دفعہ 336، 420 ءِ تحتا من ترا گرفتار کناں۔ پدا اتکا رشوت 500 ایں، بلاہیں ایس ایچ او ایں، رشوت اتکو 500 ایں، ترا کارچ ملگا۔ افسوس ایں، تھک افسوس بی۔ مارا وعدہ جتا انو 500 کیسگا دیاں، آ دگہ وقتیا کہ مارا 5000 کیسگا دا۔ سر، پدا مئے وقت کیت ایں، اے وھدی مئے انکاؤنٹر کتگاں۔ کٹو، 50 ایں پھر کنگو کٹورکی بدلہ سیٹا بدئی۔ نا سر، ببخشے، شما بلکہ منی گپ دلا کو۔ انشاءاللہ دگہ برے کائیں، تاکہ شما بیائے، شمارا مزنیں تحفہ یے دیاں۔ بس منی گاڑیانی خیال بدارے۔ شگرے کہ شو، من بلاہیں غلطی کو۔ دگہ برا نا، تو پنچ غلطی نہ کناں یار۔ سر، من حیران بوتاں تو چش کو، پدا شہماتے؟ بلاہیں دامن چے بو؟ نانا منی تہیں چویا جا جا۔ دگہ برا چو نہ کنئے، تو وت روئے منا برے گوں۔ نا لالا بیزاریں، درست ہمے کٹورکی کار ءَ شہ کارچ ملگاں۔ مارے برے من تو ڈنا، اے شو ہما انگو شوم جل۔